اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم روز قدس ماہ رمضان آخری جمعہ قرار آمد دن یت پہ زن امام راحل علیہ رحمہ فرماوان ز فلسطین اسلام تن اور یہ دہ فقط محدود فلسطین خطر یہ دہ یوم اللہ چ مظلوم فلسطین چا کشمیر چا نائجیریا آسا یا یمن چاہے سہ مظلوم مسلمان آسا یا غیر مسلمان تہندس حقس مز آواز بلند کرن چھ ہر اکس مسلمانس پہ فرض شہید حاج قاسم سلیمانی ابو خالدس خط کس اکس جوابس مز لکھان اس زن فلسطین کن مجاہدن ہند سردار آسان لکھان چھس کہ اس تہ فلسطین کن مظلومن ہند خاطر آواز بلند کر سہ مسلمان تکیاز اسلام تو قرآن کے دفاع حقیقی مزداق فلسطین دفاع اور بقول مقام معظم رہبری اسرائیل وچن آئند پنچہ وری اس وقت ان شاء اللہ نزدیک دنیا مز اس قتل و غارت ونکینس چلان چاہے سہ کشمیر من یا یمنس من امک پشتبان امریکہ تو اسرائیل تو آل سعود اور غاصب تو خبیص حکمران گسن یہ زان تہذ یہ خباست گسے جلد از جلد نابود ان شاء اللہ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ